Assalamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuh dhageystayaal meel walba joogtaan idaawadayaal Ramadaan kariim ayaan naxwad idin ka leenahay ku soo dhawaada barnaamijka tartan aqooneedka bisha barakeysan ee idaacadda City FM barnaamijka waxaad ka daawan kartaan TV-ga Africa Cable sidoo kale waxaad ka dhageysan kartaan idaacadda City FM 89.5 MHz maanta waxaa tartamaya Al Jazeera Group iyo Wilba SYL Group oo labaduba ka dhisan magaalada Johor ee caasimadda dowlad goboleedka Hirshabeelle si uu tartanka faahfaahin noogu bixiyo waxaan u dhiibayaa Cabdishakuur Cabdullaahi Axmed Cabdishakuur Shaasha waxaa tartankan si toos ah looga dhageysanayaa idaacadaha City FM iyo CNN muujadaha 89.5 MHz iyo 87.8 MHz sidoo kale waxaad ka daawanaysaan Africa Cable TV shalay waxaa halkan ku tartamay laba kooxood oo kala ah wadajir group iyo kulmis waxaana saddex dhibcood markaas ay shalay raacday kulmis Lions maantana waxaa kooda isdaraya insha Allah kooxaha SYL iyo Al Jazeera oo iyagana markaas aan arki doono natiijada tartankooda iyo sida uu markaas ku soo gabagaboobo insha Allah intaas kadib labada kooxood sida caadiga tartanka waxaan u sheegaynaa haddii qof uu soo istaago oo su'aal uu ka jawaabo ama itaga oo taagan qof ka daba hadlo su'aashaasi inay guban doonto qofka soo istaagay ha ku kalsoonaadaano daqiiqaduna waa sidii aad taqaaneen waa laba daqiiqo su'aasha inta ay socoto dhageystayaasha waxaan u sheegaynaa in markaasi ay ilaaliyaan shuruucda tartanka iyaga oo dhinac walbaba ka eegaya insha Allah hadii rabbi uu raalli ka noqdo waxaan gudagalaynaa su'aalihii waqti aan nasiib ayaa dhacaya oo sida ay ugu kala hormarayaan su'aalaha xamdi ayaan u wareejinayaa aad ayaad umaadsan tahay shaasha iminkana waxaan u yeerayaa guddoomiyaasha SYL Group iyo weliba Al Jazeera Group guddoomiyaashooda SYL Al Jazeera Group waxaa guddoomiye u ah Safiya Maxamed Abuukar iyo weliba waxaan u yeerayaa Xasan Uyaay Camale ألف باء تاء ثاء جيم حاء خاء دال ذال راء زاي سين شين صاد ضاد طاء عين غين فاء قاف كاف لام ميم نون هاء واو ياء ياء هذه حروف الهجاء السلام عليكم الله يوسعنا وفرح سنة ما تنعتقل وعن رجينا نقول إن شاء الله رحمة الله وبركاته ما أنت عن السلامة يا بعض الصحافة في تيمم أي عزيمة إيه قدومي يا شاي نبضونا ذا سلام كدب آتا ينو فرح سنة يترتن كي سوخون كاوسي في تيفن سي ان ان آتا ينو فرح سنة وانا ما سنتين gare law kuma wada qosayse laakiin tartanka in uu wax wala ka doonaa ayaa dhawaa kiridam Soomaali taasoo ma maan waan maasiin su'aasha hadda waxaa lagu bilaabayaa Al Jazeera Group oo qabsatay lambarka su'aasha ugu horeysa lambarka waxa uu ka bilaabanayaa 1 ilaa 12 lambarka qoraya qabsadeen Al Jazeera Group su'aasha ku qabsan ee waa yahay nambarka 4 su'aasha ku qoran hadii aan u eego Al Jazeera Group waxaan filayaa inay dhigaan chairman magaca afariskii ugu horeeyay ee uu rasuulka nabadgelyo in xariis dushiisa ay ku duulo 9 8 7 4 3 2 1 way dhamaatay waxaan ku socdaa group-ka Al Jazeera su'aal jawaabteeda hadda isku day waxa noqonaysa faraskaas magaciisu wuxuu ahaa sakab way yahay su'aashu waxa iska lahayd kooxda Al Jazeera group oo ahayd su'aashoodii koowaad nambarka 4 way xaq u yeesheen waxaan ay u dhacday waxaad sheegtaan magaca afariskii ugu horeeyay ee uu rasuulka nabadgelyo in xariis dushiisa ay ku duulo jawaabta ay ka bixiyeen oo ahayd sakab waa jawaab sax ah laba dhibcood ayaad leedihiin insha allah waxaad ka qaadanaysaa xarunta CNN ee magaalada Jawhar Yuusle Maxamed Dalmaag ayaa idin haya su'aasha ka waxaa iska leh group-ka SYL lambarka
نمبر کا سگالات یہ برنامج کا سواش کو حسن ہدی انو فیریو ایس وائی ایل گروپ اما کوخ دا ایس وائی ایل وحی او دعیسا ان سیدا سو سوتا بقول حبو او نعنع ایا کو جرت کرتون لحدن يلح كمدا ونعنع قري هذا وإني سبق الكيبة أنت نعنع قري كجرت كرتونك مرلبا بقول حبو أو نعنع قري أي بقول حبو أو نعنع أي كجرت كرتون لحدن يلح كمدا ونعنع قري هذا وإني سبق الكيبة أنت نعنع قري كجرت كرتونك مرسد حان واحد شيطان بقول حبو او نعنع ايا كجو تكرتون لحدن يلح كمدا ونعنع قري هذا وإن سبق الكيبا انت حبو اي نعنع قري اه اي كجو تكرتون كاس اس واي ال جروب ايا اسكاي سقال سيديد تضبو لح شن افر صدح لابو كو ويدمات مجدي وحسن هو عمل كسر البلوك إسرائيل أدان شو أسي جوابتي أنا أشكو دي وسيدة وبقى كي يوصل دمي آخر يهي إسرائيل دروك جواب تعي كبنيان صح أما قلت وحاي تاي أشكور أكل أخي تاسا ينوري جواب تسوأج أسي كبنيان قعد إسرائيل قرب وجواب صح ألف مبروك وجواب صح انا هاي يا جواب هذا وخلد ويا هي سؤال شو حقو لا يتروح ده اس ويا الجروب وحينا ودا اي سوا حد شيطان بقول حبه او نعنع قري اه ايا كنت سكرتون لحدا الى حكم ده هو نعنع قري بقول حبه او نعنع اه ايا كنت سكرتون لحدا الى حكم ده هو نعنع قري هذا هو اي سبب بقول كيف انت نعنع قري اي كنت سكرتون كاسي جواب السؤال شاسي وحي نقريسا بقول كيف اللحدن يلح حبا أيا كجوتا بقول كيف اللحدن يلح أيا كجوتا من هذا بقول كيف اللحدن يلح سؤال شحكة وحالي سكالة هذا نسير جروب لنبر قصدا لنبر كاسدة هذا يمثلن النسير جروب سؤال شكو قصدا يشاكا رقم الثالث نمبر كاسدة حاد سؤال شكو قران سؤال شكو قران وحيولا عيسا سيدة صوتا waxaad sheegtaa magaca abwaankii curiyay gabayga hawl iyo hanti wadaag horseed kuma dhin xaafadda hanti wadaag kuma dhin waxaad sheegtaa magaca abwaankii curiyay gabayga hawl iyo hanti wadaag mar saddexaad waxaa la idinka rabaa magaciisa hebel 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 waxaad sheegtaan magaca abwaanka curiyay gabayga hawl iyo hanti wadaag kooxaha codka hoosa u yaraystee sagaal sideed تضبو لح شن أفر صدح لابو كو ويدمات ألفين مبروك جواب السؤال جاي كد حيار والجواب صح انا هاي كفايديس يا فرن كفايديس وقت ما ولا صوت ثاني ما جاي وحسن ويا عمل كان صعوده ترتمها ترتمها اسوا هذا شو جواب يسكت وابان تاسي اري عيسى كارش سؤال شاسي وحسن وحاي كفايديس
جوابت سؤال جاسي لقد بحيي وجواب صح ألف مبروك أنا هاي جوابت هذا وخلط وهي هاي سؤال شو حق له هاي كوحدة إن الجزيرة جروب وايجران وايجران سكة بايديس يا سوايا لا يوم تتجرى وايجران وايجران سيدا سيدا تيدو حي سؤال شو استمت قدقة إنك عيانا كجواب دورنا هذي بمركز مرالي كنوبو سؤال شو حيود عيسى واحد شتار مجا أبوان كوريا جبا يجا أول يان تودان أبوان كاسوا حوها أبوان عبد القادر حرسي يميم أبوان عبد القادر حرسي يميم إن أكورتين يا رجينا سؤال كان وحا يا إسكال دروكا إس واي إل وحا عين قصدين لبركة لحد سؤال شو بسال شاشا رقم السجس أما نمر كل حاجة برنامج سؤال شو بسال وحا يود عيسى سيدا سؤال صوتا هذا الكهلا يا ريو واحد شيطان مجا منافقي نبي قال نبي قال يا ان حريص دوشي ساعه تيلي قف كدورا انو شيطان اركو كاسا ايغو اذنك او دحيا هبل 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 ايا لي رانا كاس واحد شيطان مجا منافقي نبي محمد نبي قال يا ان حريص دوشي ساعه تيلي قف كدورا انو شيطان اركو كاسا ايغو وحال لكن كربا إنا التنهدان وهبل هبل مرس الدحال وحاد شاكتان مقع منافقي نبي قنب الدليو إن حميز دوشي ساعة تيري قفك الدونا إنو الشيطان أركو كاسها إيغو إذن كأودا هيا هبل هبل وإنا قدم سقال سيديد تضبو لح شن أفر سدح لابو كو ويدمات بسم الله مجدي وحسن كان سؤال جروب كيسو على تاسو جاوت يسود ومثل بن الحارث سؤال شاسي لبديه اس واي ال جروب جواب تاعي انا كبحيان صح اما قرد وحايد هاي شاشا ينكور جنيا سؤال شاسي لبديه كوغا اس واي ال جروب جواب تاعي كبحيان وجواب صح أنا هاي كفاية وقت مالها وعلى السلسل مقعي وعطمان العمر كان سعى الظروف الجزيرة سلاشة أنا بدي إيه أما كفاية سي نوبوت من تديان الصديق ونفتر من الأعصم نفتر من الأعصم سلاشة سي وقت علي أسوى إير دروب سلمرك أنا هاي كسو جواب عين سي كفاية سي نوبوت لك في الجزيرة جروب جواب تأيه أنا كبحية مساحة مقرة أنقول إنه شاشة جواب تسؤال شاسي لقد بحي وجواب صح جواب صح ألف مبروك وهاي سؤال كان نروح يهور تعالى الجزيرة جروب لمبركة عين لفسدان ولمبركة لبات سؤال شكوك وصل إشاشا نمبر كلمات برامج كسؤال شخو قران وحاي لا ده هاي سيدة صوت صوتا واحد شيطان قيب تدريرها ديقة واحد وياي واحد شيطان قيب تدريرها ديقة واحد وياي مرس الدحاد واحد شيطان قيب تدريرها ديقة واحد وياي وحاد كل شيء دونتان إن شاء الله صومالي جوابت عد بحيل إيسان وحاد كل شيء دونتان عد صومالي سقال سيديد تضبو لح شن أفر سدح لابو كو ويدمات عليكم مقعي واسسين عم وكا سأجي أبتدى دأسكو دا يحيان خنسا بلا سنة سأجي أبتدى ويدياي أدسير بروك جوابت عيكا صومحيان سحام غلط جواب تسؤال جاسي لقد بحية وجواب صح وجواب صح إلى الله أنا هاي كفاية وقت مالها
بسم الله مجد أيها حسن كان سؤال الجروب كيف سواء لدى سؤال جوابت يسكت أيها البرائر سؤال شاتلت عليها الجزيرة الجروب لما كان هيك فايده سواء انت كفايده سنه وفضلت اي سواء الجروب جواب تاعي كبير صح اما غلط انت رجيش عشان جواب السؤال جايسين لقى بحيي اي كوخده الجزيره اللي ويديه اي سده كفايده انت كلو ورقتي كوخده ان اس جروب والجواب صح ألف مبروك ما تعيش عشان لو حايها طالعة سوائل جروب لنبكا يغطرن لنبكا مبروك سوائل جروب سنين شكا الرقم واحد نمبر كواد كوبران سؤال شكواد برامج هذه أمفيري وحيود عيسا سيلا شيخي يقوه الرئيي يكوف السنة السلفية معناها قلنقشة لكن في أي لغاين صحابة رسولك يلا بدي الجيل يكدم به وحالا قربا إن الشيطان والترادان وهبل هبل وحاد الشيطان مقع أبواء نراهد مقع الشيخي يقوه الرئيي يكوف السنة السلفية معناها قلنقشة لكن في أي لغاين صحابة رسولك صلوات الله وسلامه عليه يلا بدي جيل كدم به مرسل عاد شيك مقع الشيق يقوه الرئيي كفة سراء سلفية معناها أنه قشر دقل كي أي لهايين صحابة رسولك صلى الله عليه وسلم يلا بدي جيل كدم به أسوايا المهم سقال سيديد تضبو لح شن أفر صدح لابو كو وايد مات سواش عاسي جروب كاس وايل وايد كسو مريكات نسي كفايدس وحيوهر تعالى الجزير جروب كفايدس وقت ملاحق سواش جابتي داس ضيوح يا نخنسا شيخ محمد بن عبد الوهاب واتاي سواش عاسي سو حرمتي جروب كاس وايل كفايدس نوفرتكتي الجزير جروب جوابتاي كسو بحيان صحة مقالات انكور الجيو شاشا الشيخ محمد بن عبد الواحد إيجيا وهي هاي جواب ده سؤال جايزين لقد بحيه وهي جواب صح أنا هاي ليلة جواب هذا وخلط بحقاك سؤال شو حيث كان هاي كوح ده إسوائل وحق له هاي دواء يسوق بيان الجزيرة هي سكفة إليس يقول تكتي ينوى أي حرير مرين سؤال شو حيقول ده إذا الشيخ مقع الشيخ يقول له إيه يكون فسر سلبية معناها ونقشه لكن كي أي العايز صحابة رسولك صلى الله عليه وسلم يلا بدي يجي لي كده بجواب الرسم جاء سؤال شاسي وإمام شمس الدين الذهبي إمام شمس الدين الذهبي ده بعد إن أتبعتين أي رجالية وقت سؤال شأن وحياة تعالى الجزيرة جروب نمبر قصدين نمبر كاسدي رضا يقصدين الجزيرة جروب تعالى كبير سنية شاسي نمبر كيس جداد برامج كوحاكو قرأ السؤال وحينا أود عيسى سيدا وحاد شيطان مقعيضا لبدا السحابي اي نبي محمد صلى الله عليه وسلم وكدب التكبي يقعو تجينا يا الصلاة مر لبات وحاد شيطان مقعيضا لبدا السحابي اي نبي محمد صلى الله عليه وسلم وكدب التكبي يقعو تكنا يا الصلاة مرسد حاد وحاد شيطان مقعيضا لبدا السحابي اي نبي محمد صلى الله عليه وسلم وكذب التكذي يسر يلغو التكذي الصلاة فلان فلان أي فلان فلان أي كلام هاي سقال سيديد تضبو لح شن أفر صدح لابو كو وايد مات ما هو عسيم عن عوكك سعد جروب الجزيرة سأجي أبتدى دارس دايو عن خلاصات سحابي كوات وعو بكر أو بكر الصديق رضي الله عنه كان لواط مع علي بن أبي طالب. وتعال سؤال شاسو طال الجزيرة جروب جواب تعيك بحيان صح أم غلط أم كور الجيو شاشا جواب سؤال شاسو لقد بحياني يا كوح لغا الجزيرة يكب بحيان 2000 مبروك وجواب صح
أنا هاي كفاية ليس وقت ملها ولا سوى استاقي إسوائل نعم هو حسن على اسمان هو تختار بلوك إسوائل جوانت اللي سوديوا عبد الرحمن بن عوف يا أبو بكر الصديق هل مرقو أليك؟ عبد الرحمن بن عوف يا أبو بكر الصديق وهذا سؤال كانتو تعلي جروب كالجزيرة سيكا فايديس نوفو دكتور الف الفين والف مبروكين الجواب الصحيح جواب تاسوى صح وحمد لله ان لبد الجروب كفايدستن سؤال شنو حيوم طالع اسوائل جروب لمبركه نمبر كتر دواد أي قصدين سؤال بروش سؤال شكو حسن يشجع نمبر كتر دواد يا برامج كسؤال شكو حسن وحيود عيساسي واحد شكتان انت الدقري اي او يهي بولين بونتيغا بيها واحد شكتان انت الدقري اي او يهي بولين بونتيغا بيها مرسد حاد واحد شكتان انت الدقري اي او يهي بولين بونتيغا بيها سجال سيدات تضبو لح شن افر سدح لابو كو ويدمات بسم الله مجيء وحسن كان سؤال جروب كاس وعلى ده سؤال جواب سودا يوا بقول ديجري سنتيجري وهذا سؤال شاسي لو ديا سؤال جروب جواب تاعي كبيحان سحب مقرر شاشة جوابته اس واي ال وي دي اي جروب وجوابته اي كب هي هو جواب صح يا سيلين الف مبروك سؤال ثاني هو حيوم طالع الجزيرة جروب لمبر كشنات هي مبزين الجزيرة جروب سؤال مبزين هي شكا رقم فايف اما نمبر شنات برنامج سؤال شفو قران وحيود عيسى سيدة صوت صوتا واحد شاكتان انت الدقري اي او يهي ميلتين بونتيغا بيها مرلبات واحد شاكتان انت الدقري اي او يهي ميلتين بونتيغا بيها مرسل دحاد واحد شاكتان انت الدقري اي او يهي سجال سيدات تضبو لح شن افر سدح لابو كو ويدمات أو جواب تسوأ جاسي لقد بحية يا بابا يا بابا يا بابا يا بابا يا بابا مليون مبروك وجواب له جواب يصير صح ألف مبروك نمبر كتبنا دي برامج كاسو عاشو كوحسن هدي عن فيريو ان وحي قد عايز تاسيل السوسة وطا واحد شاكتان سحابي الأورنج ري سعيد القدري رضي الله عنه مجعي سعو دميسترا وحال اللي كربا هنا ترادان وحال هذا فلان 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 واحد شاكتان مجع سحابي الأورنج ري سعيد القدري رضي الله عنه مجعي سعود ميسر فلان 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 مرسد حاد واحد شاكتان سحابي الأورنج ري سعيد القدري رضي الله عنه مجعي سعود ميسر إذن كعودا هي فلان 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 اسويل سقال سيدات تضبو لح شن افر سدح لابو كو
وايد مات ما بروك اسوال جواب تدش وتحت سعد بن مالك بن سنان باش اسوال تالي هي اسوال بروك جواب تايك بنين صح ما غلط شاشه جواب اسوال جايز تايك هي اسوال جروب سومالي يوت ليكوا وجواب صح الف مبروك نمبر كلا بيتبناه هو سؤال شيء لحد كوحدة الجزيرة بحيونا عايزين نسير سوا صوت واحد شيطان مجا علو يقانو اللي ضد ويا رير بيجا أفسوماري كشيلة واحد شيطان مجا علو يقانو اللي ضد ويا رير بيجا مرصد حاد واحد شيطان مجا علو يقانو اللي ضد ويا رير بيجا سجال سيدات تضبو لح شن افر سدح لابو كو ويدمات لو واسيم انا وكسعد جروب الجزيره سؤال جوابته ذا اسكو داي وحي نقنسا تيختار في ديجه وهذا سؤال شاتو على الجزيره جروب جوابته اي كبنيان صح ما غلط شاشه سؤال شو بدن بيزي ولا ويدي الجزيره جروب جوابته اي كبنيان وجواب صح جواب صح الف مبروك حاجات الاستيال داود يال ملو البوا يوبسان هل كريوا بك كيف التي بي سي لو كريا عد ستين فان سبيت الاسرال دبيع برف ميجا تيسي يوم التام تيرسي انان سبيت اللي يتضبع دبيع تضبع إن كيد كنا عديم مرسد حال واحد شيطان يا يري إن كيد كنا عديم سقال سيدات تضبو لح شن أفر سدح لابو كو ويدمات حس على اسمان أول ترتب الجروب كأسوال جوابتا دي أسكو ديوا منك مركز حكومي مصر أو قوين هكذا نبي يوسف نبيسي وهذا سؤال شخصي لوديه إسوائل جروب جواب تأيك بنيان صح مقالة أنقول الجيو شخصا جواب تأيك سؤال شخصي لقديمي أو إسوائل جروب حبدي يقدم بيزيدا جواب تأيك بعيا وجواب صح جواب صح أهوائي جواب صح أهوائي وهي وهجاك وهجاك لبدا كوحود بوانو حنبالير يا سيدة قرح دو بدانا يهو ترتمين ترتا كمانتا وأوكد واناكي شالي واحد مودقين وقاد وقاد كاو وضعوه أي مركز سؤاله أي اسم بيك سنين قرد وحنقود وقت دونا نتيجة برامج كا حسا هاتي ألف با تاء ثا جيم حاء خاء دال ذال را زاي سين شين صاد ضاد طا عين غين فاء قاف كاف لام ميم نون هاء واو ياء ياء هذه حروف الهجاء وهجاك لك السيال من والبوع الدكتان يبدأ وليال يلي الله يحيي هل كان هو إذا عدى ستة فم سدرت إني سقال اللي بيعي بره حمق على تسعة كده جي سنة إنسان سدرت إني تضرب اللي بيع تضرب اللي بيع سدرت إنه وان كده جي سنة إنسان ومتان تدار سي إن إن أفريقيا كايبل تدينا وان كده وان إنسان ما أنت واحد فرد إصدار الجزيرة جروب يس واي ال جروب بحنا سؤاله هو أي نقطة سر الجزيرة جروب سؤال شكواد واي كده وقت تي لبعض واي غلط داي تي سدحان واي غلط داي تي أفراد واي غلط داي تي شناد أي كده وقت يتي لحد وحنا أي شيء هم أبوه كفائدة سيا أو كسر فكتاي كوح ده إس واي ال جروب
sidaas darteed todoba dhibcood ayay heshay. Sidoo kale waxaa maanta su-aashii koowaad qaladay SYL group oo su-aashii labaad qaladay way laablaabteen. Marba haddii laba su-aal oo qaldan ay arkeen way quuseen, su-aashii saddexaad haddana ku dareen way qaldeen. Laakiin hal su-aal oo ka faa'idaysi ayaa neefta usoo celisay. Su-aashii ka faa'idaysigaasi kadib waxa ay ka jawaabeen su-aalay xaq u leeyihiin. su-aal kale oo ka faa'idaysi ayay ku darsadeen, haddana waxay ka jawaabeen su-aashii shanaad iyo su-aashii lixaad. sidaas darteed waxay ku heleen 8 dhibcood oo kooxda Al Jazeera Group hal dhibic oo keliya oo ka faa'idaysiya ayaa looga qaaday. waxaana ay ka dhigan tahay in SYL Group ay yeelatay 3 dhibcood oo markaasi ah tartanka ay ku badisay. Kulmis iyo SYL Group ayaa hadda 3 dhibcood leh, waana kow oo tartanku waa iswada arki doonaan kooxa.